هٿ پئجي آليا عنايت خاصخيلي ۽ رزاق شيدي، حاجي قاسم سوڍو ملاکڙ ۾ موجود، ساڻس گڏ ماستر نواز علي عمراڻي گڏ موجود ۽ باقاعدي هٿ پئجي ويا شيدي ۽ عنايت خاصخيلي ڀلي جهڙي ميدان تي ٽن ٽناٽن جو مقابلو لڳو پيو، مزي وارو مقابلو لڳو پيو، هڪ ٻن کي تڪي رهيا آهن، ڏسي رهيا آهن، ڏسون ته ڪهڙو ٿو اڳ ۾ داء ڪري. شيدي پنهنجي جاء وٺيو بيٺو آهي. عنايت باقاعدي سوچي پيو ته ڪهڙو داء ڪريانس يا هو ٿو ڪري. ۽ وڙهي پوندا، وڙهڻ کان پوء ئي ملهه ٿيندي، بيٺا هوندا ڪم ڪونه ٿيندو. تيري هي نام سي هر ابتدا هي تيري هي نام تڪ هر انتها هي تيري حمد و ثنا الحمد لله ڪي تو ميري محمد ڪا خدا هي. سڀنن دوستن کي مون ناچيز پهلوان اياز علي شاهي طرفان السلام عليڪم ۽ يا علي مدد ۽ اوهان کي اڄ ٻڌائيندو هلان ته هن الله جي ولي جو هي آخري ملاکڙو آهي ۽ توهان ٽي چار ڏينهن ملاکڙي ۾ نڀايو آهي توهان اسان جي پهلوانن کي محبتون ڏنيون آهن انعام ڏنا آهن ۽ ڪلهه به مون فقير تي توهان 17,000 کان مٿي انعام رکيو آهي. اهي اوهان جون محبتون اسان جي وسارڻ کان وڌيڪ آهن. آئون توهان سان اپيل ڪريان ٿو جي توهان کي ملاکڙي جي خوشي هجي ته هڪڙي زوردار تاڙي هڻي ٻڌايو مولا سين اوهان کي سلامت رکي. ۽ نعرو لڳي نعره حيدري. مولا سين اوهان کي سلامت رکي. ميدان تي موجود تمام بهترين پهلوان پهلوان عنايت الله خاصخيلي ۽ رزاق شيدي. جي رزاق ڇا ٿو چوڻ چاهين؟ بلڪل ان جا شوقين آهن ۽ انعام ٿيندو. آئون عنايت جي شوقينن سان عوام سان اپيل ڪريان ٿو ته هن جوڙي تي بل ٿيڻ گهرجي. ضروري ڪونهي ته ڪو هڪڙو ماڻهو 500، 1000 يا 2000 رکي. ڪترو ڪترو سمنڊ هوندو آهي. 50 50 سئو سئو ڪري بل رکندا پهلوانن جي مٿان ته به هزارون روپيا بل ٿي ويندا. هتي هيء ريت آهي ته ڪلهه به 50 50 سئو سئو گڏ ٿيا ته 17,000 روپيا ٿي ويا ته هي ذرو ذرو جڏهن گڏ ٿيندو آهي ته وڏي طاقت ٿي ويندي آهي ۽ وڏو بل ٿي ويندو آهي. انشاء الله سڀنن دوستن سان اپيل ته اهو بل رکندا. آئون منهنجي پرين پياري ۽ هميشه منهنجو وڏو آهي هميشه مون کي لکين عزتون ڏنيون اٿس ۽ تمام پياري شخصيت محترم ۽ معزز شخصيت پاڻ سياسي سماجي اڳواڻ به آهي محترم جناب حاجي قاسم سوڍي کي دل جي گهرائين سان ڀليڪار ۽ خوش آمديد ۽ انهن سان گڏو گڏ محترم جناب ماستر نواز علي عمراڻي صاحب کي به دل جي گهرائين سان ڀليڪار ۽ خوش آمديد اسان دل جي گهرائين سان ڀليڪار ٿا چئون. ۽ سائين سان سائين جيڪا گادي نشين آهن انهن سان گذارش آهي. سائين سان گادي نشينن سان گذارش آهي ته مهرباني ڪري ملاکڙي ۾ اچو ملاکڙو شروع ٿي چڪو آهي ۽ هتي جا جيڪا معزز ماڻهو ٻاهر بيٺل آهن انهن سان به اپيل آهي ته هو اچن ملاکڙي ۾ شريڪ ٿين. ملاکڙي ۾ اچن تاڪه مزو ٿئي ملاکڙي جو مزو وٺي سگهون پهلوان عنايت الله خاصخيلي ۽ پهلوان رزاق شيدي ٻئي ٽاپ جا پهلوان ٻئي ڀلا پهلوان. بلڪل سخي دوستن جي ضرور تاڙي لڳرائبي ۽ سخاوت منهنجي رب کي پسند آهي ۽ عبادت کان وڌيڪ آهي سخاوت. ۽ اسان جي بلوچستان مان آيل اسان جا مهمان مولا سائين انهن کي سلامت رکي اسان انهن کي دل جي گهرائين سان ڀليڪار ۽ خوش آمديد چئون ٿا. عبدالڪريم گونگو صاحب، محمد حنيف گونگو صاحب، حبيب الله گونگو صاحب ۽ امام الدين کي اسان دل جي گهرائين سان ڀليڪار چئون ٿا ۽ انهن دوستن جي لاء هڪڙي زوردار تاڙي ٿي وڃي 2000 رپيا بل رکيو اٿس پهلوان عنايت الله خاصخيلي ۽ پهلوان رزاق شيدي تي مولا سين توهان کي سلامت رکي خوش هجو ۽ وسندا رهو گونگا اسان جا باقاعده دوست آهن لسٻيلي جا. سائين شير محمد شاهه گادي نشين کي اسان دل جي گهراين سان خوش آمديد ۽ ڀليڪار چئون ٿا. هٿ بيٺي آ مقابلو انتهائي سخت آهي. وندر جا اسان جا سٺا دوست آهن گونگا مولا سين انهن کي سلامت رکي. هيڏانهن هٿ بيٺي آ مقابلو انتهائي سخت. هٿ بيٺي آ مقابلو سخت پهلوان عنايت الله خاصخيلي ۽ پهلوان رزاق شيدي ٻئي پهلوان هڪ ٻئي کي توري تڪي رهيا آهن اڃا ڪنهن پهلوان طرفان داء نه ٿيو آهي عنايت الله خاصخيلي تمام بهترين پنهنجي هڪڙي داء جي وجه کان پوري پاڪستان ۾ مشهور آهي ۽ ايڪسيڊنٽ به ٿيل آهي پر ان کي ڊائريڪٽ دبئي عنايت الله خاصخيلي جڏهن جهاز ۾ چاڙهيندو ته ڊائريڪٽ دبئي. تاڙي لڳي هڪڙي انهن پهلوانن جي لاء زوردار. مولا اوهان کي سلامت رکي. ائين نه ائين نه. جيڪو تاڙي وڄائيندو الله ڪندو مديني واري جو ديدار ڪندو. تاڙي لڳي ۽ نعرو لڳي نعره حيدري. مولا سلامت رکي پهلوان عنايت الله خاصخيلي ۽ پهلوان رزاق شيدي. سائين علي محمد شاهه گادي نشين ۽ درگاهه جو اسان هن کي دل جي گهراين سان ڀليڪار ۽ خوش آمديد چئون ٿا. سائين علي محمد شاهه کي ڀليڪار. اچي پهلوان يوسف شيدي واه واه مقابلو انتهائي سخت ۽ پهلوان طالب ملاح واه واه ابا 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 هٿ ڪيڏانهن ٿو ڪڍي هٿ ڪيڏانهن ٿو ڪڍي ايئن ته سائين صبح جي ڪپت آهي بابا. مٺيا مقابلو انتهائي سخت فرحان شاهه منهنجو ننڍو ڀاء هٿ هڻائي رهيو آهي. پهلوان عنايت الله خاصخيلي کي ۽ نديم ملاح پهتو آهي. نديم ملاح مرحوم علي بخش ملاح جو فرزند ۽ منهنجو ڀاء آهي، مون سان گڏ هوندو آهي. اڄ نديم ملاح جي به سڀنن کي پارت آهي ۽ اسان جي سڀنن پهلوانن جي اوهان کي پارت آهي. هي سائين فرحان شاهه ننڍو اڄ ننڍو پهلوان آهي، سڀاڻي وڏو ٿيندو، منهنجو ڀاء آهي ۽ انشاء الله الله پاڪ هن کي عزتون ڏيندو. منهنجي جڳهه تي هن کي آئون پنهنجي جڳهه تي پهلوان بنائي رهيو آهيان. پهلوان عنايت الله خاصخيلي. ۽ پهلوان رزاق شيدي عنايت هوشيار ٿيجي ملهه ڪري ڏيکار. سائين علي محمد شاهه کي دل جي گهراين سان ڀليڪار. واه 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 اڄ محفل ۾ آهي فنڪار خدا بخش ڪڇي ۽ اسان جي سنڌ جو نامور فنڪار آرٽسٽ سائين زي سي شاهه واه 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 عنايت اچي اچي عنايت اچي هاڻي بس هاڻي ڪلمون ڀري ڇڏ بابا هتان کان فتح ته نئون ڄائي ابا ها هتان فتح نئون ڄائي مشهور داء هر پنهنجي ڀاء کي رلي ۾ ويڙهو واه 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 عنايت الله خاصخيلي واه جهڙو اٽي جي ٻوري ڪري پئي واه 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 ابا همراهه کي کڙو ڪو هٿ ڏيوس همراهه مانگي هيٺ ٿي نه هليو وڃي. تيسين ٽي ٽي پان پان ڇڏي ئي ڪونهي. چي ڌڪ جي ڪار ڌڪ جي ڪار. ابا ڌڪ جي ڪار تنهنجو ته پاسو غير آباد ٿي ويو. ابا هڪڙي پاسي سائين ابا يوسف هڪڙي هڪڙي جڳهه تي بيهه بر بابا هڪڙي جڳهه تي بيهه بر منهنجا راڻا اچي ان کان پوء تياري ڪري سائين. جنهن هميشه اسان کي محبتون ۽ قرب ڏنا آهن اسان جي ملاکڙي ۾ موجود الله سين کيس شفايا شفاياب ڪري صحت ڪامله عاجله نصيب فرمائي ۽ منهنجي دعا آهي حاجي قاسم سوڍي کي الله پاڪ شفا سان نوازي صحت سان نوازي شفاء ڪامله عاجله نصيب فرمائي ۽ صحتيابي عطا فرمائي هڪڙي پاسي پهلوان طالب ملاح ۽ ٻئي پاسي پهلوان يوسف شيدي. هاڻ ڇا ڪريوس؟ اهو ايڏا هٿ پئجي ويا مقابلو انتهائي سخت ڏسو ته ڇا ٿو ٿئي. پهلوان علو مگسي آپريشن جي تياري ۾ ڏسو ته ڇا ٿو ٿئي مقابلو انتهائي سخت آهي. هيڏانهن. پنهنجي پرين پياري دوست اقبال مٺائي واري جو بيحد ٿورائتو آهيان جنهن مونکي اچڻ ساڻ انائونسمينٽ جي لاء 1000 رپيا انعام ڏنو. وڏي مهربانيون اقبال شيخ صاحب جن جون مولا سائين کيس سلامت رکي. هٿ پئجي ويا مقابلو انتهائي سخت. واه واه پهلوان طالب ۽ پهلوان يوسف شيدي واه ري يوسف واه يوسف يوسف مصر تمنا تيري جلوو ڪي نثار ميري بيداريون ڪو خواب زليخا نه بنا تو ني ديوانا بنايا تو مين ديوانا بنا اب مجهي هوش ڪي دنيا ۾ تماشا نه بنا هڪڙي پاسي پهلوان يوسف شيدي ۽ ٻئي پاسي پهلوان طالب ملاح. هيڏي هي طالب ملاح بوسڪي ملاح جو فرزند آهي ۽ شاهد لاهوتي جو ڀاء آهي. واه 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 ننڍڙي عمر ۾ ڌماڪو پهلوان واه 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 آ شيدي توکي خبر پوندي آ شيدي هاڻي خبر پوندي آ شيدي هاڻي خبر پوندي ها ها يوسف هاڻي خبر پوندي ڏاهو ڪانگ ڦاسي ڪونه ڦاسي ته ٻنهي ٽنگن کان پوء واه واه. نه سائين نه تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي. ۾ هڪڙي پاسي پهلوان طالب ۽ ٻئي پاسي پهلوان يوسف شيدي واه اڙي يوسف تنهنجا وار واه اڙي طالب ملا تنهنجو بچڙ مقابلو انتهائي سخت آهي شاهد پريشان آهي ته ڇا ٿيندو ڏسون ته ڇا ٿو ٿئي هيٺ کڏو آهي خيال هجي مقابلو انتهائي سخت ڏسون ته ڇا ٿو ٿئي واه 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 نه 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 هتي طالب نه طالب نه الله اڪبر. ابا ڏاهو ٿي او شيدي ڏاهو ٿي بابا يوسف توکي پئسا وٺرائي ٿا ڏيون انعام وٺرائي ٿا ڏيون ڏاهو ٿي ننڍڙو ٻار آهي ائين نه ڪر بابا. ابا جمعي جو ڏينهن اڄ ڌڪ ڏيڻ جائز آ ابا تي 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 او شيدي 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 واھ شيدي هل ماري وڌئين قرآن جي تاڙي لڳي شيدي واھ معصوم ٻار ويچاري کي. هٿ ڪاهي وڌئين، وڏو ظالم آ، وڏو ظالم شيدي. نه توکي معصوم ۽ قياس ڪونه پيو ظالم. هاڻي ته توکي ڏسون ٿا، تون صبر ڪر. توکي ڏسون ٿا، تنهنجي لاء مل مون ڳولي ڇڏيو آ. جيئن ڪالهه دادلي لاء مون ڳوليو، تو لاء مل مون ڳولي ڇڏيو آ. ها، ٿوري دير کان پوء توکي ٻڌايان ٿو ته تنهنجو موتيو مون ڪهڙو ڳوليو آ. اڄڪلهه مونکي غلام نبي ڏاڍو مزو ڏئي ٿو ڇو جو حق جو ساٿ ڏئي پيو وڏي مهرباني غلام نبي شيدي جو. واه واه پهلوان نديم ملاح هاء هاء نديم ملاح نديم ملاح تون ان پهلوان جو پٽ آهين جيڪو اسان جو يار هو جنهن باقاعده اهڙا مقابلا ڏيکاريا اهڙو پهلوانن کي دسئين اڄ ڏينهن سوڌي ملاحن ۾ اهڙو پهلوان ئي ڪونه ٿيندو هوشيار ٿجي مل ڪري ڏيکار. ۽ علي بخش جامدار جي وڏيون مهربانيون جنهن مون ناچيز کي شروعات ڪئي ۽ انعام جي مون کي هڪ سو روپيا انعام موڪليو علي بخش جامدار جي وڏي مهرباني مولا سين سلامت رکي جنهن مون کي سو روپيا انعام موڪليو وڏي مهربانيون مقابلو انتهائي سخت آهي مقابلو انتهائي سخت آهي نديم هوشيار ٿجي هي نديم ملاح بهترين پهلوان آهي انشاء الله هوشيار مقابلو انتهائي سخت. ڪامريڊ يوسف چنداڻي صاحب جن جون وڏيون مهربانيون آهن جنهن مون فقير کي 500 روپيا انعام موڪليو يوسف چنداڻي صاحب جن جون وڏيون مهربانيون ابا ملڪ ڪڏهن ابا ملڪ ڪڏهن يوسف چنداڻي صاحب جن جون وڏيون مهربانيون جنهن مونکي 500 روپيا انعام موڪليو. حاجي قاسم ۽ ماستر نواز سو سو روپيا انعام ڏنو وڏي مهرباني ابا ڳالهه ٻڌ ملڪ گڏ آهي ملڪ گڏ تاڙي لڳي هڪڙي زوردار ملڪ گڏ آيو ڪونهي ابا عوام ڏس عوام ڏس ابا جيڪو تاڙي نه وڄائيندو الله ڪندو هٿ ۾ لڦون نڪرنديس ها ائين تاڙي وڄايو نعرو لڳي نعره حيدري ڳالهيون صفا پوء تون کٽي يا مان کٽان بابا ناجائزي ڪونهي دمادم مست قلندر ٿيندو حق جو ساٿ ڏبو ملڪ گڏ آهي. سڄي عوام چيو ابا اچ مٿي کڻي ٻڌايو مل گڏ آيو ڪونهي مل گڏ ۽ عوام دل ۾ ائين به چيو. ابا ويهي رهو عمر ويهي رهو. ها درگاهه جو بل هن ريت آهي پهرين جوڙ تي 2000 روپيا سائين جيڪو اعلان ڪرايو آهي. پهرين جوڙ تي 3000 روپيا، ٻئي جوڙ تي 2000 روپيا، ٽئين جوڙ تي 1000 روپيا ۽ 1000 روپيا انائونسمينٽ تي ڪاڪا امين جي لاء. باقي منهنجي لاء سيدن جي دعا. مولا سائين سلامت رکي. جي ها استاد متارو به آهي. جي. اهي ناجائز ڪاڪا پنهنجي پٽ کي سمجهائي ائين ٿوري ٿيندو هن هٿ پائي جو هوشيار هوشيار اچي اچي الله مالڪ نعره حيدري کڻ پنهنجي ڀاء کي رلي ۾ ويڙهي تيسين ٽين ٽين پون پون ختم ڪونهي ٿي تاڙي لڳي هڪڙي زوردار نديم ملاح جي لاء تاڙي لڳي پر هاڻي اوهان سڀني کي آئون قسم ٿو وجهان هي پهلوان اوهان جو اثاثو آهن اوهان جي عزت آهن ڇو جو اسين پوري سنڌ ۾ اوهان جو نالو روشن ڪريون ٿا. نديم ملاح کي ڪير خالي نه ڇڏي سڀئي انعام ڏيو 10 20 50 5000 تائين توهان کي اجازت تون وڃ توکي سڀئي انعام ڏيندا ۽ اڄ آخري ملاکڙو آ اڄ اوهان کي سخاوت ڪرڻي آ اڄ پهلوانن کي ڀائڻو آ تاڪه اهي پهلوان اوهان کي سڄو سال ياد رکن ۽ اڳئين سال دل جي گهراين سان توهان جي ميلي جي ڊيوٽي ڏيڻ اچن هٿ پنهنجي آلو بخشي. سائين 300 روپيا علي محمد شاهه جا 200 روپيا سائين شير شاهه جا بل ۽ پهلوان عنايت الله خاص ڪلي تي هوشيار واه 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 ڙي الو واه ابا هن الوء ته ٺپ ٻوڙي وڌو هن کي پهلوان کي پر آئون توهان سڀنن سان اپيل ٿو ڪريان ته هن کي دل دل جي گهراين سان انعام ڏيو. دل کولي نديم کي انعام ڏيو اڄ نديم خوش ٿي پيو وڃي ته سائين اياز شاهه پڙهو ڏنو آ انعام وٺ نديم توکي سڀئي انعام ڏيندا انشاء الله دل کولي انعام ڏيو نديم ملاح کي اڄ ڪير ته ڪو پهلوان خالي ڪونه ويندو انشاء الله. الو بخشي کي به انعام ڏيو. اهڙو آپريشن ڪير ڪونه ڪندو آهي. هوشيار مقابلو انتهائي سخت. واه ري عمير شيدي واه، واه ري سجاد، واه ري سجاد روڪڙا واه، واه ري عمير شيدي واه. ٻئي ڀلا پهلوان، ٻئي جوڙ جا چار چار پهلوان ٻئي پهلوان پوري ڪوشش ۾ آهن. عمير شيدي به شيدي آهي پر سائين راوڪڙو به راوڪڙو واه ري راوڪڙا ميدان ۾ ميدان ۾ اچو ميدان ۾ اچو ننڍڙا ٻار ويهي رهو اڳيان اٿي ڪير به نه بابا. هوشيار مقابلو انتهائي سخت. واه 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 واه. ٻئي ابا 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 هي فائيٽ ڪونه پئي ٿئي WWE جي ريسلنگ ڪونهي بابا هي ملاکڙو آهي هتي. مقابلو انتهائي سخت پهلوان سجاد راهوڪڙو ۽ پهلوان عمير شيدي واه ري غلام نبي شيدي واه. اڄ جي مقابلن تائين سخت مقابلن تائين سخت ڏسون ٿا ڇا ٿو واه واه ري سجاد راهوڪڙو واه تاڙي لڳي سجاد راهوڪڙي جي لاء واه ري سجاد واه ملون ائين ڪبيون مل ائين وڙهبي ابا هاڻي کڻ پنهنجي ڀاء کي رلي ۾ ويڙهي لا اله الا الله محمد رسول الله. اوهان هڪ ضروري اعلان سماعت فرمائيندا. هن کي سڀاڻي اٺين بجي کڻندا. اسان هن وقت بابو ارباب قهر صاحب کي دل جي گهراين سان خوش آمديد ۽ ڀليڪار چئون ٿا، جيڪو اسان جو پرين پيارو آهي، وڏو آهي، مولا سائين سلامت رکي. بابو ارباب قهر کي ڀليڪار. حنيف گنگي صاحب جو 1000 رپيا بل آهي، انعام آهي پهلوان عمير شيدي ۽ پهلوان. دوستو سائين فرحان شاهه ڪالهه توکي ان ڀلي منهنجو ڀاء پڻ توکي ٽي ڌڪ ڏني هئي اڄ هوشيار ٿي ملهه ڪري ڏيکار هي وڏو معنيٰ سمجهي وڃ هو ٽريڪٽر ختم ٿي ويو وري ٻيو ٽريڪٽر آيو آهي. هٿ پئجي آ هيڏا انعام ڏس. ۽ ان سان گڏ مقابلو ڪري پيو منهنجو ننڍو ڀاء فرحان شاهه. آئون دوستن سان اپيل ٿو ڪريان ته هن جوڙي تي بل ٿيڻ گهرجي. اها بل جهڙي جوڙي آهي. واه واه. هي پڙهيو لکيو پهلوان آهي سائين فرحان شاهه ڏسو ته ڇا ٿو نديم ملاح کي انعام ڏيو. نديم ملاح کي ڪير نه وساري. نديم ملاح کي سڀ انعام ڏين. ۽ واه اڙي الو مگسي واه الو مگسي کي انعام ڏيو. واه واه سجاد کي انعام ڏيو. مل ڪير ڪونه رهجندو انشاء الله. هوشيار فرحان شاهه هوشيار دادلا هوشيار خبردار ٻئي بهترين پهلوان هڪڙو وارو هي ٻيو وارو هي ٽيون وارو هي چوٿون وارو پنج ڇهه هي ست وارا اٺ وارا نو وارا 10 وارا 10 وارن کان بچي ويو پهلوان فرحان فرحان وري مٿان جاٺو هڻڻ جي ڪوشش ڪئي واه واه واري کي لهڻ کان پوء مٿان جاٺو هڻبو آهي واه واه اندريون ڪونه هڻبو آهي مقابلو انتهائي سخت واه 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 تاڙي لڳي ڪيا بات هي ڪيا بات هي ڪيا بات هي ابا هي مل گڏ ابا هي مل گڏ هي مل گڏ بابا دادلا او دا هلڙي شيدي شيدي کي چمي ڏني خدا ٿو ڄاڻي. سائين شير محمد شاهه به رکندو 200 روپيا سائين علي محمد شاهه جو 200 روپيا سائين شير محمد شاهه جو واه بل ٿي ويو 900 روپيا واه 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 نديم ملاح کي انعام ڏيو نديم ملاح کي ڪير نه ڇڏي سجاد راهوڪڙي کي انعام ڏيو سجاد راهوڪڙي کي ڪير نه ڇڏي 10 20 50 100 پر ڏيو. ابا هي مجيد ڍل صاحب جن جو 200 روپيا بل ٿي ويو بل اوهان تي ٿي ويو 1100 روپيا 700 روپيا مون وٽن باقي 400 روپيا سائين وٽن ۽ 200 روپيا حاجي قاسم سوڍي جو بل ٿي ويو 1300 روپيا 100 روپيا ادا نواز.